السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ ساݙی ریکویسٹ اے ہوندی، ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت والا کمنٹ کر۔ اڄ کل مزیدار ویڈیو شروع۔ اساں دھانتے دھوتے تے فریش تھی کے اتے میں کہ اپݨے ویوراں کوں خوشخبری ݙیواں چا، تے خوشخبری تہاݙے واسطے۔ ݙٹھا نیو موبائل گھدے تے، ولاگ واسطے گھدے تے، او موبائل تھیا ودا بالکل خراب۔ اساں کہ تھولا جیہاں شاؤٹ آؤٹ، گھر کھڑے ہاسے تائیں میں، اساں کہ تھولا جیہاں شاؤٹ آؤٹ گھنوں چا۔ او بݨدی کھڑی آئی فون تے موبائل، اے اساں نواں گھدے، ایندے اتے اڄ کول اڳوں تے اساں تہاݙے واسطے ولاگ شیئر کریسوں راہندے۔ ویور، تساں اے سمجھیندے پئے ہو ڈبے پیک ہے یا چلیا ہویا موبائل ہے؟ چلیا ہویا موبائل ہے، ڈبے پیک ملدا ہے مہانگا، 30، 40 ہزار روپے دا چنڳا موبائل ہے۔ اے ملے ساکوں 25 ہزار روپے دا چلیا ہویا، مطلب مہینہ کھن چلیا ہویا ہے۔ تے تہاکوں ݙکھیندے پئے سوں موبائل، اللہ تہاکوں نیکی ݙیوے۔ اے ݙٹھے نے، اے نے موبائل، اور تے کیمرہ مین اور تے گھنا توں۔ اے ݙیکھو، اے ساݙا یوٹیوب چینل ہے۔ اے ݙیکھو، اے ݙٹھے نے، اے ݙیکھو پچھوں کور، اے ݙیکھو۔ اوکے، اے جیڑھا شاؤٹ آؤٹ بݨیندا پیاں، مطلب ڳالھ جیڑھے ویلے ویڈیو سارے ولاگ بݨیساں، اوندے تے ایہو شاؤٹ آؤٹ سٹ چھڑیساں، تساں لازمی ݙیکھنے، تہاݙے واسطے موبائل گھن کے آئے۔ ݙیکھو، اڄ کول اڳوں تے ایں کیمرے دے اتے ایں موبائل دے ولاگ بݨیسوں انہاں دے۔ پر اس ٹائم ݙٹھا اس نے اساں گھر دی کھڑے تے شاؤٹ آؤٹ اتھوں کیتے، تہاکوں نیو موبائل ݙکھائے سے، اے بݨدی پئی نیو موبائل ویڈیو۔ اس ٹائم آ چکے سے گندم دے وچ، ݙٹھا ہی نے، گندم دے وچ آ چکے تے دیہاتی کلچر آ چکے، تہاکوں تھولے تھولے شاؤٹ آؤٹ تہاکوں نال نال ݙکھیساں راہندا۔ انشاءاللہ ساݙی ویڈیو کے ساتھ بڑے جڑے رہنا۔ اس ٹائم ݙٹھے نے کھیت آ پہنچے تے ݙٹھے نے ساݙا مسات بالکل گھاہ کپیندا ٻیٹھے نال نال تے مال واسطے۔ اے ݙیکھو، اے مال واسطے گھاہ کپیندا ٻیٹھے۔ ݙٹھے نے سبز علاقہ چیک کرو، ماشاءاللہ خوبصورت علاقہ ہے سارا۔ تہاکوں اڳے وی ہر روزانہ کھیت دا وزٹ کریندا رہنا۔ گھاہ کپݨ والا سین تہاکوں نہ ݙکھایم۔ اے نال نال گھاہ کپیندا پئے، اے ݙٹھے نے اے گھاہ کپیندا پئے۔ اے ایویں گھاہ کپݨا پوندا دیہات والے، اے ݙٹھے نے۔ تے تہاکوں چھوٹا چھوٹا شاؤٹ آؤٹ ݙکھیندا وداں۔ اݙو لڳا کھڑے نال والی بال دا میچ، اوہی تہاݙے نال شاؤٹ آؤٹ تھولا جیہاں اوہی شیئر کریساں۔ انشاءاللہ تہاکوں اڄ دی ویڈیو بالکل بور نہ لڳݨ لیسی۔ مبارکباد لازمی ݙیوݨی ہے ساکوں کمنٹ دے وچ، اساں نیو موبائل کیتے اس واسطے، ٹھیک ہے۔ او ݙیکھو سامݨے والا دیہاتی گھاہ کپ کے ویندا پئے، ڳنڈھڑی سر تے چا کے ویندا۔ اے ݙیکھو ویور، ریڑھی کھڑی ہے، ݙٹھے نے۔ اے گھاہ دیہاتی کپیندے ودن، اے ݙیکھو اے بالکل دیہات والے ݙٹھے نے، اے گھاہ کپیندے ودن۔ ݙو ترائے منجھی رکھی پئن، گھاہ کھویندن انہاں کوں، کھیر ݙیندن، ولا اے کھیر کوں پیندن، جا وچیندن، انہاں دی اپݨی مرضی دی ڳالھ ہے۔ ٹھیک ہے نا؟ تہاکوں بالکل دیہاتی کلچر بالکل اچھا لڳسی تے بالکل بور کریسی نا۔ بور کرݨ نہیں لڳے، تساں کمنٹ دے وچ ݙسیا کرو، نیو تے نیو چیز تہاݙے نال شیئر کروں۔ میݙی کوشش ایہا ہوندی ہے سارے ویور بالکل بور تھیویں نہ، کیوں سارے ویور جیڑھے بور تھیوݨ لڳے، ساری ویڈیو تے بالکل ویوز بالکل گھٹ تھی ویندن۔ اے ݙیکھو ویور، ٹریکٹر آندا پئے، ہل پھٹا مار کے زمیناں کوں بڑا جوڑ کے آندا پئے، ݙٹھے نے۔ تہاݙے واسطے انشاءاللہ ولاگ اچھے اچھے گھن کے آندا رہنا۔ تساں مبارکباد لازمی ݙیوݨی، اساں نیو موبائل گھن کے آئے تے نیو موبائل the camera. وقت وچ اساں ٹور تے ونڄݨ والے سے دوستاں دے کٹھے، اساں ونڄݨ والے تے مری، تہاکوں مری دا علاقہ ݙکھیسوں انشاءاللہ۔ تہاݙیاں دعائیں نال رہ ونڄن، ساکوں فل سپورٹ جیویں کیتی پئے، جیویں محبتاں ونڈی پئے وے، ایویں محبتاں ونڈیسو اساں انشاءاللہ۔ تہاݙے واسطے اچھے اچھے ویو والے ولاگ تے اچھے اچھے ولاگ تہاکوں ݙکھیسوں راہندے۔ ہݨ انشاءاللہ میرا 3، 4 منٹاں دا ولاگ ہوندے تے تہاکوں کوئی بور کریندا پیا ہوسی، ساکوں انٹرٹین کریندا پیا ہوسی۔ تے ولا ملیں گے نویں ولاگ نال۔ اللہ حافظ، ساکوں دعائیں نال یاد رکھنے۔ تہاکوں اڄ دا موبائل میرا کیویں لڳدی، کمنٹ دی لازمی ݙسنے۔ نیو موبائل کیتے مبارکباد لازمی ݙیوݨی ہے، بالکل بھولنی نہیں ہے۔ اوکے، ولا ملیں گے نویں ولاگ نال۔